Chouaïb El Mineur. حسام دري الشمكار كيجيب الرومبو، ومن كيجيب الرومبو كيمشي عند مو القبر، كيدوم امو باش تدوم معاه ولكن مو ميتة. حسام دلاش به ليام هذا مكان حنانة يا الوليدة دوي معايا نشي يا نور عيني، انا حدا قبرك دابا واش كتسمعيني؟ قولي المرش با في الحنان اللي كنتي كتعطيني، قالك خويا الصغير في الجة اللي كترويني. الحنانة ثيق بيا راني صبرت بزاف، وليت مسخوط وليت مجرم حيت وليت كنخاف لي حقرو خوتي اختي الصغيرة مادام انا حي. اجي طلي عليا شوفيني غير دقيقة وما شوفيني واش مغطي واش شبان ولا وما، طلي عليا شوفي حالتي كي ولات هاكا حلومة وستيكا فليم اللمضة وتيبا فليسر غير ميكا. وليت شمكار مرش بواج راش عليا من الدار، شحال قدينا صبار نهار اللي مشيت يا امي بكيت هذا عرفت بحقك، سمحي لي يا امي بغيت رضاك غلطت في حقك، نهار اللي مشيت يا امي خليتيني كنبكي حيت ما بقاش حضنك ودراك اللي فيك كنشكي، انتي اللي كتسمحي في حقك نهار العيد كسيانه، انتي اللي لا تعطلت في الزنقة كتبقاي سهرانة، ما تبكيش يا امي ما تحزنيش ولدك راجل، نهار اللي خطيشينا شي حد في العائلة ما طلع راجل، كلشي بكا يتشفى وتسمينا بلي تامة، كيفاش بغيتي طيري طير وتهرس جناح الحمامة. الحنانة بغيت نشوفك كنحفر بصباعي في قبرك دايليا بكفوفك، ابتسمتي للقدر نهار وليت نهضر باش حسام يكبر راك تحملتي الصبر، حسام مستقبله وشيبة مخنقة، نقطع روقي مع بنادم هادي حياة الزنقة، ما تلومنيش ما تشوفش فيا الشوفة الناقصة، تفكرني نهار الحنانة شكون في حياتك ناقصة، شكون في حياتك ناقصة. حي محمد قتلت عليا امي حيت ما عنديش حمدانيه. شنو هو؟ ما بغاش تصيب لي حمدانيه وانا ما المراة مربياني. صافي مربياني في حي محمد، امي والدي حقيقيين في سيدي حجاج باربع ايام من الصغر. حنا بغينا ندير حيت حنا الشمكاره حنايا. علاش؟ درنا حنا شي حل، بقاو حنا مشردين نعسو على الكارطون اللي شي ضربنا ويعايرنا بزاف. علاش هادشي؟ علاش ضربونا هنايا، هدرنا، حرقونا، خسرونا، يقمشونا بزاف. درنا شي حل، علاش كينسب البلاد؟ انت اللي راكي ملايمة الدار، انت اللي بغيتينا وحنا صغار، انت اللي تحملتي علينا النار، لاباس عليك والفناك وقدرك راه يزيد، معمرة الدار علينا كل يوم عيد، إلا رحتي غادي تخلي بيت بزاف كبير. لاباس عليك امي انتي لاباس عليك، تجي فيا يا ما تجي فيك، ما نبغيكش من سعاي، ما نبغيكش من تمرضي، عندي غير انتي يا ما لاباس عليك. Chouaïb El Mineur.